سلام تخطتلتي سي ام اكسترا شو لتوزينا سبورت حزنا لكم قريبنا لنا سنة صنحو شوعات إيرتراوين ساتفولو زلو أب هاجر تركن شو أي جزيو أمريكا زركب زور مرسين كلام عصر تغلط ميازيا بساس هاي مدرخو تخايدو أبزا مدرخ دما تقلدمتي 200 بكل كيلومتر زرح قطو ودر ما قايدوم أبزا تقلدمتي فحفا حلوم وبروم زازو ملا ودر مرحنا يز ودر دوب أفريقاوي أبال ترنغانو ستيفان ديبود نودر بسست ساعتن 18 دقيقة 20 ساعة كانت بمزام قدام يكونوا تعويتو إرتراوي أبال بايك إداوي تيمانه بإسراك إتهد حروك على إترتاك حزن كله بيلجيماوي أبال تارتيليتو لينر تيغلس دمه بإسراح مشانك إتهد حرو سالساي ترتحيزو زتروف إرتراوين تقررمتي أبال إستانبول بيتروس منغس بخل طريقن ساسكاليتن دحرو شامناي أبال ترنغانو متكليو بربع طريقن حدا كاليتن دحرو مبل 10 تحمشة أبال إستانبول ناثنائيل برهانن بربع دقيقة 58 كاليتن دحرو مبل 10 شعته أبال بايك إديو الهابتاب بعد 6 دقيقة 3 كاليتن دحرو مبل 5 أبال بايكيد ميلكياس ماكله بعشرة دقيقة 65 كاليتن دحرو مبل سوسان شومونتن أبال إسطنبول إيفاني مان دما بعشرة كلتن دحرو مبل 7 ترتحيزو حنصات رقيتو بز مسرت دوب أفريقاوي ستيفان ديبود بشوعة ساعات 65 دقيقة 5 كاليتن مريحنة زور مرسين عقبلو بيلجيماوي لينير تيغلس بربع حدن كاليتات دحرو يكترو داويت يومان بدأ قنصاص حدن كاليتن دحرو حمشاي بيتروس منغس بسس دقيقة 57 كاليتن دحرو شامناي متكل يوب بحمش دقيقة 55 كاليتن دحرو مبل 10 تحمشة ناثنائيل برهانة بشدش دقيقة 20 كاليتن دحرو مبل 10 شمونت يويل هابتا ب10 دقيقة 40 كاليتن دحرو مبل 50 حدن ميلكياس ماكله ب20 دقيقة 10 كاليتن دحرو مبل 50 حدن إيفاني مان دما ب20 دقيقة 54 كاليتن دحرو مبل 56 ترتحيزلو بنتبي دوب أفريقاوي ديبور بعد 6 نتبي قدام يكون مرحلو إيرتراو داويت يومانه بربعة نتبي شوعي ترتاسر لو تشيك ريبابليكاوي ميشيل شوان بإسراح مشان نتبي مرحنتان بس عقب تركبون إيفان مانه بشومون تنت بحمشاي داويت مانه بشوعات تنت بشارشاي متكل يوب بدما بربعة نت بتاشعاي يلعب تاب بسستنت بعسراي ترتحيز اللو أمناي بلوز منسي هنغاريوي باليتي فيلدهوفر مرحنتو عقبلو يلعب تاب أبع 10 دقيقة حدا كاليتن دحرو مبل 10 ميلكياس ماكله بإسران حدن دقيقة 20 كاليتن دحرو مبل 20 حدن أني مان دما بإسران كلتن دقيقة شومون كاليتن دحرو مبل 20 سلستن ترتحيزلو بغانتا ترنغانو بوليغون تيم قدامي تكوينات مرحلا زور مرسين لوم سنبت 10 سلست ميازيا برابعي مدرخو مغرجوك عدسيو سنبت علم قدم مشكلتا من الأفكاري قدم مشكلتا كتبيو تصنحه تاري بوكاجان فالماي قزي إزوارة درقلو نايزا عمت حيال ودرك انقديو قان بسمين باريس روبيق تاري بوكاجان أبزناي قان نمتوتا كم تعواتي ناي مونيمنت ويدم ما ناي جراند ترو در أيكونن كاتو كم نغلتش إسار بعتن عود قدم مشكلتا زبحاتو متأني كساتفو بوكاجا زحلف عمت نتياب تاري قدم مشكلتا زي كال زمسز نبر التاريخ كم زكال بجاز هون تقلد ما يكون مقان متأن ناتو اللوا باريس روبيق لرجان تثبيتن تودر لعل زخونه جزي تباغير وزلو روقحيو بوغاجا زحلف عمت نتك بتصحزي حساب درجه بشكلتا يبصحو اب حده ناي ودر عمت راي 10 تخلطنا مدرخ اوتات جراند تور زركبهم نجرو دي ايطاليا تور دي فرانس شامبيون عالم تعويتلو اب زمناو قدم مشكلتا اب حده ناي ودر عمت اب زحلفو كلته عقودات ايتبصحن نز تاريخ اب نوح قدم مشكلتا قدم تاريخ بوغاجا كلته تقررم تريم كبصحو كيلوم اب 21 كفله زمن نز بتاريخ بوغاجا استبصح تاريخ زبطحو تقررم يلن نجرو ترن اب حده عمت دريب كام عوات حلم خوينو زنبريو بوغاجا قاعد دما خوينو بوغاجا نزون وداس تعاوتلو ماغاب دما نعاوداتو زياده رزيني قبرون ميزاني وسخلون باريس روبيك معواد دما لعلو كلهم عاوتات اقداس قبرو يخليو تساتفو تاري بوغاجا باريس روبيخ كابتا قداس زقبرو حري كابتون كلتا زي تعاوتلهم ناي مونيمنتو ودات مخانيو باريس روبيخ بتوسغي كابزلو حموشتا ناي مونيمنتو ودات ميلان سان ريمون اتي زاقيت بوغاجا قدام يكون حنصاص زير قصلو ودريو زحلف ورحي بوغاجا لعل زخونه غزين سان ريمو نمعوات ملو مدلات جيرو اتيو نعقب بوجيو كم حسوم يعبللو اتكعلون عدل زي قبرقن ماتيو فاندربول استفاله تقرماي عنقفات كوينو فاندربول بقصبتا ودرنت سلوفينا ورتعو نحلمو أبنين اللو قدمة ودر بوغاجا سان ريموت زيارة كعوته زل ودر مقانو حبيريو يكون برس عرتو أبتو ودر بباريس ربيخ نمكحاسو درقيت فتير اليو
ንፊልማ ግዜ ኣብቲ ቅድሚ ሕጂ ተወዳዲሩ ዘይፈልጥ ውድድር ክሳተፍ ተበጊሱ ዝብሉ ወገናት ብቁፅሪ ብዙሓት እዮም። ታሪክ ከም ዝሕብሮ ካብ ዘሎ ሓደጋ ዝተበገሰ መብዛሕትኦም ናይ ዓቐብ ኪላታት ኣብ ናይ ግራንድ ቱር ውዳት ናይ ጂሲ ተወዳደርቲ ዝኾኑ ተቐዳደምቲ ኣብ ፓሪስ ሩብያክ ክዝውውሩ ልሙድ ተሪኦ ይጸንሐን። እቶም ኣብ ጽርግያ ተነፂፎም ዘለዉ የእማን ጨካናት እዮም። ብዘይካዚ ኣብዚ ውድድር መውደቕቲ በተደጋጋሚ ዘጋጥም እዩ። ፖጋቻ ድማ ነዚ ኩሉ ኣብ ቅድሚኡ ዘሎ ቅድሚ ሕጂ ብኸምኡ ዓይነት ናይ ጂሲ ተቐራርኒ ተፈቲኑ ዘይፍለጥ ውድድር ንምዕዋት እዩ ሰንበት ኣብ ገሃነመ ሰሜን ክወዳደር ኣብ ውሳነ በፂሑ። ፖጋቻ ናብዚ ውድድር ዝኣቱ ንክዕወት ጥራይ ኣይኮነን ፍጹም ተቐዳዳማይ ንምዃን እዩ። ታሪክ ፖጋቻ ኣብዚ ናይ ሰንበት ውድድር ኣፋልማይ ተዳፊኡ ታሪክ ክሰርሕ እንተደኣ ኮይኑ ኣቀዲሙ ነቲ ንጉስ ናይ ዝውድር ዝኾነ ቫንደርፑል ክወግዶ ክሕተት እዩ። ብቫንደርፑል ኣብ ሳንሬሞ ዝቀሰሞ ስዕረት ድማ ኣብ ዙር ፍላንደርስ ኣካሒስዎ እዩ። ኣብቲ ውድድር ድማ ፖጋቻ ንፈለማ ግዜ ንቫንደርፑል ኣብ ጽድያ ክስዕሮ ክኢሉ ዝሓለፈ ዓመት ቫንደርፑል ማልያ ቀስተ ደበና ለሚሱ ኣብ ውሽጢ ናይ ሰሙን ፍልያት ንዝነበሮም ዙር ፍላንደርስን ፓሪስ ሩብያክን ተዓዊትሎም ምንባሩ ዝከር እዩ። ንዝሓለፉ ዓመታት መስተንክራዊ ቅልስ ኣብ መንጎ ታሪክ ፖጋቻን ዮናስ ቪንጋርድን ከምኡውን ኣብ መንጎ ማቲው ቫንደርፑልን ወንቱ ቫን ኣርቲና ክነስተማቕር ጸኒሕና። ኣብዚ ግዜ እዚ ግን እቲ ዝዓበየ ውድድር ኣብ መንጎ ታሪክ ፖጋቻን ቫንደርፑልን ገጹ ዛዝዩ ዝርከብ። ኣብ 2025 እቲ ውፅኢት ማዕረ ሓደ ብሓደ እዩ ዘሎ። ናይዞም ክልተ ተቐዳደምቲ ናይዚ ግዜ ደርማ ሰልኽ ድማ ንናይ ቅድመ ኣፍቀርቲ ብሽክለታ ንህልኽ ኤሲ መርክስ ምስ ዴ ቫልሜክ ንቶም ቦንን ምስ ፋቢያን ካንችላራ ከምኡውን ንፋውስቶ ኮፕን ባርታሊን ዘዘኻኽር እዩ። እዚ ናይ ሰንበት ፀወታ እቲ ፍልያት ክፍጠር ዝኽእል ውድድር እዩ። ይኹን እምበር ሩብያክ ፋልንደርስ ኣይኮነን። እቶም ኣብ ፋልንደርስ ዝነብሩ ዓቐበታት ኣብዚ ውድድር ኣይክህልውን እዮም። ዝተረብረበ የእማን ዘለዎ ጽርግያታት ሩብያክ ኪንዮ ድናጉ ቅላጹም ተቐዳደምቲ ክፍትኑ ተቐሪቦም ኣለዉ። ኣብ 2010ታት ሓደ ናይ ጂሲ ተወዳዳሪ ዙር ፈረንሳ ኣብ ፓሪስ ሩብያክ ክዝውርን ክዕወትን ዘይሕሰብ መድረክ ነይሩ። ናይ ጂሲ ተቐዳደምቲ ናይ ዓቐብ ኪላታት ኮይኖም ስለ ዝተሃንጡ ዝሳተፍሎም ውዳት ብዝግባእ ዝተመሓደሩ እዮም። ልዕሊ ዝኾነ ግዜ ድማ ኣብ ወርሒ ሐምለ ማለት ኣብ ግዜ ዙር ፈረንሳ ኣብ ጥርዚ ቁመኖም ክመፁ ብክለባቶም ይስራሓሎም። ኣብ ዝተረብረቡ የእማን ኣብ ዝሓቆፉ ናይ ሞኒመንት ውዳት ክሳተፉ ዳርጋ ዘይሕሰብ እዩ። ኣዝዩ ሓደገኛ ፃዕሪ ዝሓተትን ፀዓት ዝውድእን እዩ። ከም ክሪስ ፍሮም፣ ቪንቼንዞ ኒባል ዝኣመሰሉ ተቐዳደምቲ ኣብ ከምዚኦም ዝኣመሰሉ ውዳት ዘይምስታፎም ድማ እዩ ኣብ ሞይኦም ዕውታት ክኾኑ ክኢሎም። ይኹን እምበር ዝወዳደርሉ ዓይነት ውድድር ከም ዝደረትዎ ግን ክዝንጋዕ ይብሉን። እዞም ኣቀዲሞም ዝተጠቕሱ ተቐዳደምቲ ሩብያክ ኣይኮነን ዶ ክሳተፍሉ ከም ውድድር ዘኪሮምን ኣይፈልጡን እዮም። ስለዚ ድማ ስድራ ቤት ቅድም ብሽክለታ ታሪክ ፖጋቻ ኣብ ሩብያክ ምስታፍ ከም ደፋር ተቐዳዳማይ ዝገልጽዎ። ድሕሪኡ ግን ታሪክ ፖጋቻ ዝበሃል ሰብ ድዩ ወላስ ካልእ ፍጡር ዘጠራጥር ተቐዳዳማይ ተቐልቂሉ። ፖጋቻ ኣብ 2022 ኣብ ዙር ፋልንደርስ ድሕሪ ምስታፍ እዩ ኣብቲ ጸንሐ እምነት ምቅያራ ተበጊሱ ጸኒሑ ኣብ ሰዓበት ዓመት ማለት ኣብ 2023 ነቲ ውድድር ተዓዊትሉ። ኣብ 2024 ድማ ንዙር ፈረንሳን ጂሮ ጣልያን ቻምፒዮን ዓለምን ተዓዊትሎም። ሕጂ ድማ ንፓሪስ ሩብያክ ኣማዕዲሎ። ፖጋቻ ኣብ ዝኾነ ውድድር ከየማረጽ ክሳተፍ ዝኽእል ደፋር ጅግና ተቐዳዳማይ እዩ። እዚ ሰብ ሓደ ተቐዳዳማይ ከመይ ክኾን ከም ዘለዎ ቅርፂ ዝቀይር ዘሎ ተቐዳዳማይ ኮይኑ ኣሎ። ታሪክ ፖጋቻ ኣብ ፓሪስ ሩብያክ ዕውት ኮይኑ ምስ ዝመጽእ ምስ ኤዲ መርክስ ክነጻጸር ጸንሐ ዓቕሙ ካልእ መልክዕ ክሕዝ ክግደድ እዩ። ቤልጅማዊ ኤዲ መርክስ ካብ ወለድኡ ሓደ ካብቶም ናይ ግራንድ ቱር ናይ ሞኒመንት ውድድር ሒቶም ዝነበሩ ተቐዳደምቲ እዩ። ኣብ ግዚኡ ኣብ ዝኣተወ ውድድር ተዓዊቱ ዝወፅእ ዝነበረ ተቐዳዳማይ ነይሩ። ብፍላይ ድማ ኣብ 1975 ኣብ 1975 ኤዲ መርክስ ኣብ ታሪክ ናይ ሞኒመንት ውዳት ቅድሚ ሕጂ ተበፂሑ ዘይፍለጥ ክሳብ ሕጂ እውን ዘይተበፅሐ ደረጃታት እዩ ሰኒዱ። ኣብታ ዓመት ናይ ሞኒመንት ውዳት ሚላን ሳንሬሞ ዙር ፋልንደርስ ሌጄ ባስቶነ ሌጄን ተዓዊትሎም። ኣብ ፓሪስ ሩብያክ ካልኣይ ተርታ ክሕዝን ከሎ ኣብ ኤል ሎምባርዲያ ድማ ሻርሻይተር ተሒዙ። ፖጋቻ ኣብዚ ዓመት ንዙር ፋልንደርስ ቀዳማይ ኮይኑ ተዓዊትሉ ኣሎ። ኣብ ሳንሬሞ እውን ሳልሳይ ደረጃ ሒዙ ናብ ዝተረፉ ሩብያክ ሌጅን ኤል ሎምባርዲያን ኣቃሚቱሎ። ስለዚ ኣብ 1975 ብኤዲ መርክስ ተታሒዙን ዘሎ ዝበለፀ ደረጃ ኣብ ናይ ሞኒመንት ውዳት ብታሪክ ፖጋቻ ክብፃሕ ኣብ ስጋእ ዘሎ ክወሰን እዩ። ፖጋቻ ንሌጄ ባስቶነ ሌጄ ክልተ ግዜ ንኤል ሎምባርዲያን ድማ ንተኸታተልቲ 4 ዓመታት ተዓዊትሎም ኣሎ። ፖጋቻ ኣብ ፓሪስ ሩብያክ ዕውት ኮይኑ ምስ ዝወፅእ ድማ ኣብቶም ዝተረፉ ሌጅን ኤል ሎምባርዲያን ዘሎ ክብረ ወሰናት ኣብ ግምት ብምእታው ኣብ ሓደ ናይ ውድድር ዓመት ኣብ ናይ ሞኒመንት ውዳት ዝበለፀ ደረጃ ከመዝግብ ዝኽኣለ ተቐዳዳማይ ብምዃን ነቲ 50 ዓመታት ኣውፂሩ ዘሎ ክብረ ወሰን ኤዲ መርክስ ናይ ምቁፅፃር ተኽእልኡ ዝለዓለ እዩ። ታሪክ ፖጋቻ ንሓሙሽቲኦም ናይ ሞኒመንት ውዳት ክዕወተሎም ይኽእል ዝብል ሕቶ ንበግስ። ዛጊት ኣብ ታሪክ ቅድም ብሽክለታ ሰለስተ ተቐዳደምቲ ጥራይ ንሓሙሽቲኦም ናይ ሞኒመንት ውዳት ተዓዊቶምሉ ኣለዉ። ሪክ ቫን ሎይ፣ ኤዲ መርክስ ከምኡውን ሮጀር ዴ ቫላሜክ። ፖጋቻ ንሎምባርዲያ 4 ግዜ ንሌጅን ፋልንደርስ ድማ ከክልተ ግዜ ናብ ሕሳቡ። ነዛ ቻነል ንሓደሽቲ ዝኾንኩም ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ብምግባር ተኻፈልቲ መደባትና ክትኮኑ
ብኽብሪ ንዕድም።